تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 368. در این برنامه هنرمندان همایون خرم، فریدون حافظی، مجید نجاحی و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در دستگاه همایون اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 368 تک‌نوازان.